توجہ فرمائیں فیضی بیٹا علی بیٹا توجہ فرمائیں آپ سے درخواست آخری ایٹم قسم خدا دی او میں کو پیارا لگنا بابل قسم خدا دی او میں کو پیارا لگنا قسم نبی ہاں میں کو قسم علی پیارا لگنا او بابل میرا ماں قسم خدا دی میں کو پیارا لگنا قسم خدا دی پیارا لگنا پیارا لگنا او بابل سب خیش قبیلہ اک تے سنے دینا گول گتا گول گتا گول گتا سب خیش قبیلہ اکتے سونے
Bye.
ترجمة
بڑا پیارا ترجمة